اولئک علی ھدی من ربہم اولئک هم المفلحون. عنوان دا آیت سرے البشارت الدنیوی والاخروی دوار دا شامل ہے. دا شان دا اللہ تعالی کلچے صفات دا چا ذکر کی نبیاغی سرا داغی بدلے مرتب کی پائے باندے دا ترغیب دا پارا ذکر پڑے کہ جدید دنیا دنیاوی جزام ذکر کی علی ھدی من ربہم او اخرین ذکر کی اولئک هم المفلحون. ادوار دا بشارت ویلی کی اولئک دا اسم اشارہ و صیغت جمع سرا دے ٹول تے شامل و ضمیروں پہ اسم اشارہ کے نام معروف فرق ہے. ضمیر کے نفس ذات مرادی اور پہ اسم اشارہ کی ذات مع صفت مرادی دار و مدار پائے صفت بانی پہ ذات بانے نہیں. تو قرآن کریم احکام خاص کر رحمتنا یا عذابنا دے تعلق د صفات سره دے ذوات سره نه ذکر تے اسم اشارہ وڑے اگر شرایتوں چکر نازل دل ھدی للمتقین نظر مصداق کو با وقت کے صحابہ کرام کا لیکن بیام اللہ اولئک و اسمانا کدا صحابہ یو کدری پشان نور دی صفات والا خلق کی کبار زمانہ کی اولئک آیتول تشامل اداول شاملی ذکر دا مخکنی صفتنا اصل کے علت دے دی رستنی حکم دا پارا حکم سے منگویلو موصوف بصفت بانے مرتب شی صفت علتی دا حکم دا پارا دا ایمانیات و دا عبادات و دا صفتنا دا اصل کی وجہ دا دلیل لے دی دا پارا چالا ھدی من ربہم دی پہ یو ہدایت بانی کلک دی ہدایت عظیمہ چی ددید رب دا طرف نہ راغلے رہے دا لفظ بزان ظالمانہ کہ نعلا کی معنی تمکن دو چتوالی دا ہدن کی تنکیر دا پار دا تعظیم دی علا ہدن علا کی معنی دا علو راضی و علو سرویات تمکن مرادی یوش سڑے پہ اسی بانی سور شی نو متمکن شی پائے بانے کلک شی نو اکثر قرآن کریم در نیکان مبارک دائی علا ذکر کی در جنت والا مبارک اور در جہنم والا مبارک کی فی ذکر کی کافران فی ضلال مبین فی دن ندی پہ گمراہ کے دن ندی نو لفظ علا کے بشارت سے مومنان اچت خلق دی پہ ہدایت بانے دا سکلک دی لگا سڑے جی پس فرلے بانے کلک کی پریوزی نا دی پہ ہدایت بانے کلک دی قطن پریوزی پیتی شاپی رکڑی کم ہدایت دے ہدن نہ کرا وہ تنکیر دے تر تعظیم نبار دے ہدایت دے عظیم الشان یہ مرتبے والا ہدایت دے دی بیوانے کلک دی بیاس نے شسوک ہدایت ہوئی شدا ہدایت چرے ہر سڑے زانگ دا ہدایت دعوی کئی کن فرعون ہم دعوی کرے وما اہدیکم الا سبیل الرشاد زتا اس دا ہدایت دار ہیں ناکار مولیان پیانوی منصرم ہدایت دے منصرم ہدایت دے یا سڑے قرآن و حدیث چپرے خرے نفس و تقلید با نروان دے دیو زب ہدایت بانے نہ اللہ پہ رد کی بڑے ٹولو چنا مر ربہم ددی سرا ہدایت دے چ درب دا طرف نہ نازل شعرم من سر داغ طرف نہ وحی نازل شعر ددی درب دا طرف نہ قرآن و حدیث دے آگے نے چکم ہدایت ماخوذ دے نہ پائے باندھا خلق لگریم نو ہدایت ددی درب دا طرف نہ وحی منزل لے اہل باطل خلق چلے یہ خود وحی نہ خلاف روانی کرنا
نو پہ ہدایت کی شرط دارے چھ من ربہم درب دا طرف نہیں شاہ قرآن و حدیث سے منگ دا پارا اور قرآن و حدیث کے دننا دا دین ثابتی اجماع اگر پا حدیث راو قرآن سر ثابت تا نا اگر دا دین خارج امر نرے بل سرے و اولائکم المفلحون نو ہدایت بانے کھیدل دا دنیا صفت تے کہ دی کسان تا محتدون ویلی کی ہدایت والا خلق ابتدائیں انتہائی او شان چلو ہدل للمتقین ویلو قرآن ہدایت دے متقیان دا پارا نو سوال دارے دا ہدایت چلے پا متقیانو کے راغے دتے او راغے پا کی کنا علا ہدم من ربہم اد ہدایت دا قرآن مراد و دت ہدایت دا اہل قرآن مراد تکران نشتا اولائک هم المفلحون داول تکراریوں کو اور حرف عاطف سرےوں کو حرف عاطف دل روڑ کہ دا مخکنی پہ حکم کی دا داخل شی محکم حکم سرے دا جزا دا مخکنون صفاتو نو دام مرتب دے پائے صفات مخکنوں باندے دا صفات مخکنی سبب دے دا فلاح بیا دوبارہ اولائے کولی راوڑو دا تاکید دا پارا دا تاکید ہوئی چلا مخکنی صفات چلی لکسنگ چی سبب ہو دا ہدایت دا دنیا نو دارنگی دا صفتون سبب دا پار دا فلاح پا تاکید سر رد کی پاشاوانی چاہیے دا فلاح دا پارا نور الاری جوڑی کری نور الاری نہیں سب از دا ذکر ارگر اس دے مقام کی تاکید مراد ہو نو لائک ہم معرفہ راوڑے دا المفلحون خبر معرفہ راوڑے دا ہمیں ضمیر فصل منس کی راوڑے دے حسر بانے دلالت کی بس دغ صفتون والا خاص دی فلاح والدیم دے منوسی و سوال اللہ دی جواب کو مفلحون دا دا فلاح نماخوذ دے دا فلاح ناغس شیر ہے فلاح پا لغت دا عرب کے نفسی سیری کول او یو شیر استل او قطع کول جدا کول نو دارنگی شکم سڑی فلاح سل کا سمانا مصیبتون تنلرشول تکالیف اشلول او مقصد تور سید کنا نو فلاح پا عرف دا قرآن کے اگر کدبسی دا داخل دی مقصد حاصل اول ادا مصیبت نابچ کے دل دا دوڑا شراجہ کے دے تا فلاح ور یو شیر آئے تا فوز ہوئی فوز تو نیل المراد اور فلاح تو نیل المراد مع النجات من المصیبہ دوڑا سیدھے شی نارکل او قرآن کریم کی فلاح بس صرف جنت دوبارہ استعمالی شد ابتدان و تصڑے داخل شی ولی چھ ابتدان داخل نشی نو خسن سے مصیبت کو خواہتشن نو فلاح معنی موجود نشوا نو فلاح چھ کمز استعمال شیر آغا دخول اولی د جنت توئی ولی ذکا دے مقصد طور سے من کل الوجہ اور دا ہر قسم مصیبت نہ بچ اور داڑو تلے نہیں دی تو بشرا بشارت کاملہ ہوئی ذکر المفلحون کے دوڑ معنی بمراد کل کلا المفلحون والفائزون کی بیا فرق مرادی نو پدے کی بیا سوال ہو اولائک اشارہ خود پنزو صفات نشوا کہ دا پنزو صفتوں نہ بچا کے راج جمعی ایمان پکیے منزو نہ پکیے انفاق ہم بکی دا خلق بوس جنت تزی برسوک جنت نشید لے حسر دے گا دا دلالت کی بے بانی شیو سڑی ایمانو لیکن عمل کے کوتا ہی وا نو دا سڑیم جنت نشید لے اور دا مسلک دے دا خوارجو ادا مسلک دے دا معتزلہ
چاہیے فاسق بے عمل سڑے اگرچہ مومنی خوارج ہوئی دے با ہمیشہ بجانم کی معتزلہ ہوئی اگرچہ خوارج ہوئی دے کافر شیر ہے معتزلہ ہوئی کافر نے لیکن ہمیشہ وہ بجانم کی ددی آیت نہ آگی دلیل نہیں سی جو کر رہے کھیلا فلا جنت توئی حسر کڑے پرے پنزو صفات کے نمگ رائے جواب تے اشارہ اکڑے چھنا فلا جنت تا نہ ہوئی صرف فلا وی لکھی دخول اولد جنت تا اور آغیر پارا ایمان کاملہ صفات کاملہ پکار دی نو دا حسن نمت صرف دارا ہوا تھا چدا پنزو صفات والے چرے خاص دی بجنت تا ولن داخلی نو زبان مادہ فلا قرآن کریم کی سلویخ کرد دا دنیا والا خلق چرے دا دنیا کامیاب تا فلاح ہوئی سورہ طٰع کی راجی سلور شپیت کے فرعون ہوئے قد افلح اليوم من استعلا دی دا دنیا کے تا فلاح ہوئی کر اور فلاح عام طور لگموے لاد آخرت مبارک استعمالی قرآن بیا ذکر کری نفی دا فلاح اور دا اشفق سببون ذکر کری لا یفلح الظالمون لا یفلح المجرمون ظلم جرم سحر افتراء اللہ مرتد کے دل کفر دی دوی اسباب دا عدم فلاح نفی دا فلاح اور باقی اسباب دا فلاح لگدل دا ذکر کر نور دا سب راضی زیب زیبان دا صفتون دا جنت دی تاثر شپ ثواب دا ہدایت دا قرآن ان الذين كفروا سواء عليهم انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون عنوان دا آیت سرے زجر دے پا کافرانو باندے چاہ کفر کی پا کفر نادی سرا دا عنوان دا آیت دے اور دویم آیت کی اور پسی بیا تخویف دے دی دا پارا تخویف زجر تخویف کی فرق مختی رو بیا دے ربط مختی سر سرے دے رب تے تضاد وئی رب تے تضاد ضد شیچ ذکر شندام یہ مناسبت ہی کنا الاشیاء تبین و بیزاد یا مخیل ایمان بالقرآن سرا ہدایت و فلاح سے لشوان وہ سوئی چھ انکار دا قرآن سرا عذاب حاصلی گی میں انکار دا ایمان سرا بالکل ضد دے عذاب چرے داد المفلحون سرا بالکل مقابل لے دی طرف تے تضاد دے قرآن کریم کی دا طریقہ آمانا ذکر کی دا مومنان اور کافران اور پس ذکر کئی ذکر کی دا کافران اور مومنان اور پس ذکر کئی داول قرآن کریم نذیرم دے نو بشیرم دے گا نیچے بشیر دے نو بشارت دا مومنان ذکر کئی کہ نذیر دے نو تخویف دا منکران ذکر کئی دغا تناسب دری بیا اول سر پورا ہے بیا کافران خلق آغاسل کی دو قسموں مقابل دائم مومنان مخکنوں یو خکارا کافری باطنی و ظاہری کافر دے دے بالکل مقابل دے دا المتقین دیو جنا دا مقابل مخ کی راوڑے تقابل مخ کی سرخ کارا دے اور پسے منافق دے نو داغت تقابل دم مخ کے مومنان سردو مخکاران نائے رسو ذکر کر بیاتا پھر پما قول بانے نکی وین نے ندے ویلے ذکر ازوارو پما بین کے بالکل تضاد دے زد خبزد بانا تفکیقی نہ کر دا مستقل خلق دی ان الذین کفروا
دائن پا کلام کی دا تاکید دا پارے دا دفع دا وہمون و دا شکون دا پارے علم فساد کی لکلی دا دلتا انولی راوڑے دے کہ دیشی دا خلقو سے شکی یا دا کافران اخبر شکی چر امگم جنتیان امگم نیکان خلق دیو نا اللہ تعالیٰ در شک دا رفع دا پارا لفظ دا ان روڑی دا تاکید چی شک پاتے نشی لکا خبر ہوئی اور ہے وسم بائے خلق شاید سیکولر خلق ہوئی سیکولر سی بی دینا اگر مومنان و کافران کی فرق نشتا ٹول انسانان اور دا انسانیت خدمت کوئے ہوئی بی مومنان کافران یو شے گنی کا دا سے خلق و دا رد دا پار ان پکار دے ان دا شک دے لرے کا کفرو کافرے متن لغت کے دلالت کی پٹوالی اصل لغت سے ہوتا ہے زمیندار اسمک کے دانے پٹین کافر ہوتا ہے عجب الکفار نبات دارنگی کفارتہو کفارتن کفرنا دا ٹول دے معنی سر تعلق لری اب پا عرف دا اہل لغتو کے لغوی معنی دا خود دیتا عرف ہوئی گیا اگی کفر سدی کافری دا نعمت پٹول پنا شکر سرا نو کفر آئی بیانا شکر توئی نو دارنگی ددی پا دی عرف کے بلا مانا اور فی صدر لغت والو اگر مطلق انکار مطلب دا ہے دا کفر پا لغت کی دری معنی دی نفس پٹول دا نعمت پٹول پنا شکر ہے دارنگ انکار کول کدا حق انکاری کدا باطل انکاری دا معنی قرآن کریم کی ذکر نا شکر پمانا بانے میں ذکر دے لئن کفرتم ان عذابی لشدید سورہ ابراہیم وم کی وئی نا شکری موکڑا اور پمانا دا مطلق انکار بانے دا قرآن کریم کی دی صورت بقرہ کی براشی 255 ومن یکفر بالطاغوت ویؤمن باللہ یکفر بالطاغوت سمانا انکار کو طاغوت نام انکار مانا لغوی شوگا یا ابلیس انی کفرتو بما اشرکتمونی انی کفرتو زم منکرم دائن شتا صلی اللہ سر شریک ولم زنمان دا خود کفر معنی لغوی دی قرآن کی مزیبہ استعمال شو لغتاً دا شریعت پہ اصطلاح کی کفر دا ایمان مقابل لے اسنگا مقابل لے انتا کی تصدیق دے اندر انکار انکار کو دہر غسیل نچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ راتل کری امونتا یقیناً نارسیدلی دائیو سڑے نمانی دیتا کفر حقیقی ہوئی دیتا موجب دا کفر دا شکارو کی چی موجب دا کفری کفر حقیقی احکام و بجاری کی شہت ارتداد ہوئی اسلام خلاف نور کارون لیکن پر شریعت کی کلا کلا ترک عمل تم کفر ویلے ترک عمل ایدم کلا کفر ہوئی ناغی تا کفر حکمی ہوئی امام بخاری اہل باب خرے باون کفرن دون کفرن کتاب الایمان کی ہوئی اشان ہے کہ کفریات ٹولیا و شان مگاڑا پر ایک کفر کے بعد اخکت کفر راضی سمانا ٹک دا عقیدہ دا کفر نشت انکار ولیکن ترک دسا عمل کرے نو پا بعضو کی پایا مانے دا کفر حکم دے
صراحتاً لک ترک الصلاۃ متعمدا. حدیث دیباب کی ڈیری چاچ منز قصدن پری خود ندبان حکم نہ کفر دے. نو علماء کے اختلاف دے سو کا آیت کفر حقیقی وہی چی بس دے مرتد شو خودت جدا شو, اور اکثر ہوئی نہ دے تو کفر حکمی ہوئی. قرآن کریم کے دس اطلاقات دے ایمان مرادی, ایمان اطلاق راضی پا عمل نو دا کفر اطلاق مرادی پا عمل دا کفر. سراج المنیر تفسیر کی لکھی خطیب کفر سلور قسمہ دا تقسیم دے. کفر یو دے نفس انکار نہ منل بس اغوت آدم تصدیق ہوئی. دویم کفر جحود, جحود دے بیا سخ انکار, اور جحود اگر انکار دے چھپائے کہ جب ہم استعمال کی مکی تر کی تصدیق و بزر کفر جحودی دائے چھ بجب ہم انکار کے. بل کفر عنادی علم اشتش داشی حق دے ولیکن دے عناد دوجنا دائے پا حقانیت بانی قرار نہ کئی, او بل دے کفر النفاق او خار دوسرا دی. منگوائیو کافر قرآن کریم کے دا مادہ 1550 کرت راغلے اور پائے کہ دیر زینو کی آغا اسباب و کارون اندو کفر ذکر دی. آغی لمن نم یخلین نواقض الایمان دا 10 نواقص تاسو و فقہ کی معلوم ہے کنا 10 پسبانے ماتی دانگی دا ایمان و دا توحید نواقض میں ذکر کنا در تاماس ذکر کری بتفصیل شپیتر نواقص دی دا ایمان اور پر تفصیل دا آیتون سلام بیا پاگ دویم کتاب کے ذکر کری نواقض الایمان. اغسی بس حاصل دار ہے کہ اللہ تعالی یو عمل ذکر کری اور حکم دا کفر پکڑی دیتا ہوئی نواقض الایمان. ایمان مات سے بس پائے کفر رہا. دی آیت کے دا کفرون میں اسم مراد دے ذکر اعتراض رائی دے آیت مانا خدا کہ ان الذین کفروا یقینا آکسان چی کفر اکڑے دیں دی سگئی رسول ایمان نہ روڑی. سواؤن علیہم انذرتہم لم تنذرہم لا یؤمنون. اور ڈیرو کافران کو ایمان راوڑے دے گا. نو مفسرین ہوئی دلتا مراد دا کفر نا کفر عنادی ضدی دے. تفسیری کبیر کے مئی مدارک کے مئی ابن کثیر اموی حلق جائی حق پٹی انکار کی دا حق نہ بینات سرا جحود سرا داولے کو لفظ عام سے کر دے کفر مطلق اور منگے مقید کو دا قیدر کل کلے اور لفظ مطلق ذکر شی لیکن رستو قرینہ راشی دا تخصیص دپارا نہ پائے قرینے سر بے خاص کو قرینے دار سوان علیہم انذرتم لم تنذرہم انذار فائدہ نور کی قرینے دار لا یؤمنون شدی ایمان نہ روڑی. تو دلیل سے شدید ہے کہ کفر عنادی مراد دے گا دا قرینے پر بنا مانے تخصیص راضی خیر دے. دا مطلب نہیں کہ کافر سڑے اور سر ایمان نہ روڑی, دا قسم نہ روڑی. دا قسم اولی خاص کرل بالذکر دا قرآن کریم تقابل کئی مخ ذکر کو مومن کامل نو ذکر کی کافر کامل. مومن کامل آنے شران کفر سے امید نشترے شک کے ناراضی نو کافر کامل دارے شددن ایمان امید نشترے چل ایمان نہ روڑی.
دا تقابل در تقاضا کی سواء علیہم انذرتم ام لم تنذرهم چاہولی شدا مخید ان دا پارا خبر دے اور رسول اللہ یؤمنون حال دے یا بل خبر دے غور قولدار سواء علیہم دا مینس کی جملہ حالیہ دا اور رسول اللہ یؤمنون چلے دا ان دا پارا خبر دے سواء علیہم سوا خدے مصدر نو کہ حال شی برابر خبر نہ کرے خبر شی الذین وانا خدے حمل نہ کی کرا جواب دار دا مصدر مبنی دے دا پار دا فاعل مستوین سوان بمانے مستوین مستوین علیہم الانذار آدم الانذار سوا لفظ قرآن کریم کی ویش کرت رے وہ دا پاس شل یو دیکھیے دا سوا دا وسط پمانا کرا گلے سورہ صافات فیض بندوس کے سوائے جہی مانی مینز جانم نور زین ٹولو کے سوا بمانے مستوی دے انذرتم ام لم تنذرهم دیکھ اول کے وہ حمزہ استفہامیہ دے ادویم حمزہ خود باب افعال دے ولیکن دلتا استفہام غرض نے تپوس کول مطلب نے دیکھ کم دے چی حمزہ سر بیا ام راشی ام دا دے استفہام پزے کے نے استعمالی گی تپوس دبارہ بلکہ دیکھی دا سوان دا تاکید دا تسویت دبارہ دا حمزہ و ام راغلے بیا دا دوارا فعلون شیزت پمانا مصدری سر مراد دی فعل کل ذکر شیمانا مصدری مراد دی اور دا فاعل دے دا سواءن دا پارا سوان پمانا مستوی دے گنا مستوی اس میں فاعل دینا فاعل غاڑی مستوین علیہم انذارکا یا ہم وعدم انذارکا دلتا دا امزاو دا ام بخپل مانا نکے معنی دا استباع سر بے کے کہ برابر دے پدی بانی یرول استادی لرام نہ یرول استادی لرام انذار و عدم انذار دی تیوشان سواء علیہم دینی سواء علیکم دیو جندت ددا صلی اللہ علیہ وسلم کی چدا سے کسانو تبیان نبی سلم دعوت ولے کو تبلیغ صلح کو دا سے کسان کمون معلوم شیدہ زدیان دی بیا دعوت تبلیغ بہت نہ کم تو فائدہ نشتا اللہ فرمائی اغید فائدہ نہ رسی تا تو خورسی تو دعوت کا دعوت فائدہ رسی کہ خلق مانی ہو کر نہ مانی ذکر سوان علیہم میرے علیہ کہنے بھی نبی تے خطاب نہیں کرے ہاں سورت شعراء کی اور سلشپک دیرش کی بعض منکرین ہوئے سواء علینا منتصا خبر برابر دا انتقائی علینا ویلو دا ذکر جا کافران ہوں دائی مقصد سو کہ پواس کو لوکی منتصفیدہ نہ رسی کنا دا مغی ویلو ستا پواس کی سون لنا او عستا اب لم تک من الواعظین نائم دا اقرار کو چستا آواز من لسفیدہ نور کی دلتم اللہ آ خبر کی چی دید استا انذار سفیدہ نور کی واتم علیکہ نہیں ویلی انذار یری ورکول تو ہی مطلقاً علماوی انذاروی اعلام ما تخویف دا فرق دے دے انذار و تخویف تخویف یرول توئی انذار صرف یرول تنوی خبر ورکول سرد تخویف نا اعلامات تخویف سمانا کہ اسرے شاہ صرف یرول کی جہنم تبزیگ ورے خان
ندی سڑی تخویفوں کو خو انذار نہ نکڑے انذار ہوئی دیتا چھ مسئلہ اور تو کا چھ دا مسئلہ دا ادا قرآن دے دا اللہ کتاب دے دا بمانی کرنی منی نو جہنم تبلر شے نو دید انذار ہوئی قرآن و دارنگے رسول چرے نذیر و بشیر دے صرف مخوف نہ دے یرا اور کون کے قرطبی و سر بل قید ہم لگولے انذار آزے کے استعمالی کی چیز تخویف سرا زمانہ فراق ہے فرصت ہی چدا سڑے زان بچ کی دا عذاب نہ اور پھر تخویف کی دا لازم نہ کہ فرصت بھی ہو کہ نہیں دیدے کہ بے سوال ہو کہ اللہ تعالیٰ کو قرآن اور انبیاء و تدو صفات ورکڑی انذار و تبشیر دلتے تبشیر والی ذکر نہ کا بشر تو لم تبشرم انذر تو لم تنذرم بشارت ذکر نہ کا اکتفاء اکڑا پہ انذار دائی جواب دار ہے کافران دستر اہل بشارت خودی نہ کا ایلو سشی بشارت ورکی او وجم پدے کی دادا کہ انذار خم معاصری انذار معاصری خاص کر پا مقام دینا دیانو کے نو کل چے معاصر چے انذار دے آغا فیدہ نکی نو بشارت خوب دری قولائن نکی نازک ہے ترک مقایستن یہ ترک ہوئی مقایستن نو پرے کی اشارہ دیتا چھے نادی کافر چی دیتا انذار شتا اگر چی فیدہ والا نور کئی بشارت قارن والا ورکاو معاصر بشارت سری بیا فرمائی لا یومنون ہر گلے چ سواء مخن خبر شی نو لا یومنون بیا جملہ مستانفہ دا خدا بل خبر ہم دے استناف لکی جواب دو سوال مقدر خدا تفسیر دے دپار دا سواء علیہم کہ سوکداوی چ سواء خودی توئی کہ دا یو طرف دے بل سر برابر شی یا طرف ددی سر برابر شی دتوی انذار و عدم انذار برابر دین سمانا اغا عدم انذار چرے دا انذار پشان تیرے او کن دا انذار دا عدم انذار پشان تیرے دا وہم راتا ہر گلے چا عدم انذار دا انذار پشان تیشی سمانا خلق دی کتے انذار نہ کہنم پہ اثر کئی آفاس سیوان ہوئی گنا فضل لائی چھ میسر شوت خواند ونا خواند برابر شوت نو بعض تعلیم ملاناسی چھ مات عرص برابر شیری پیس نہ پوئی گیا خواند ونا خواند برابر شوت نہ تصویہ آئے دا کم طرف نہ آئے دد لا یمنون کی اشارہ کی دیتا اغدار چھ دا انذار چرے دا عدم انذار پشان تے دے دا انذار فیدہ نہ اور کئی دا ماننے چ عدم انذار پشان دے انذار دے ذکر لا یمنون دا خلق ایمان نہ روڑی ایمان شرعی کب ایمان شرعی چھ مخ متقین کرے اغا نفی دا ایمان دد دا نفی دا ایمان شرعی مراد اگر کہ بڑے ضدیانوں کی یہودیان دی نسوارائے یا ابو جہل وغیرہ اگی منگا اللہ منو منگا فلان کے منو پاہو ایمان شرعی نہ ہو کنا بیا دے کہ وہ سوال دار ہے کہ اللہ تعالی خبر را کچھ داخل کی ایمان نہ روڑی اللہ تعالی فیصلہ کچھ داخل کی ایمان نہ روڑی کنا یو خدا سوال لے خانو اللہ پدے رضا ہے کہ داخل کی ایمان نہ روڑی جواب دار اخبار مستلزم در رضا د پارا نہیں تو اسی خبر اور کہنے دا مطلب نہیں شتب رضا ہے اللہ خبر اور کی دادم ایمان لیکن ولا یرضا لعباده الکفر سورہ زمر کی ہوئی پر یہ رضا نہیں دیکھا باقی دا اخبار چرے دادے پہ اعتبار دا علم و تقدیر
اور دی مخاطب دی شرعن پر شریعت کی بدنیا کے انسانان مخاطب دی شیمان روڑے انادی سڑے مخاطب دے اور ایمان چ نہ روڑی دا خو تقدیری مسئلہ دا اگر تقدیر علم ہم سره نشتا کا ارگلی چی نشتا نمون دا فیصلہ نشو کو لی چی خلق بارکے اللہ مقرر کرے ایمان نہ روڑی مون اللہ بیان کو نا سڑے بالخصوص ہم تنے معلوم کہ عاقبت اس طرح تقدیر اللہ سے کرے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم